السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أخيار يكسو لواد من البوع جوكتان حال كان وحال قدو براتين في أكشن هذا إذا دا جنال أوفيشيا ما دو حنيدين هايلا أما با قد كانوا سارا بروفيسور يحيى حاجي عامر وكم دا بروفيسور هذا كودو واقون تبادن إحسو دادك سوماليين سادر في المركز بروفيسور كا طبعا كش وحن كا ضدنا بروفيسور كا قار كمدة شيء كوين جيسا وقصر كبدن وغنا حك ما ذهب بدن قلب كقوات حمر أسيو كا الله حمر يو جوابته كبهي يو هذا لا ضوء لهاي أصور لهاي مركان حرفان كمدة الويدي بركوار حمر dhibaato loo kulmay darteeda waxa uu dhahay jidka jaf waaye joogtana way jirtaa balan u daayo professorka war xamar asoo dhar wata aragtay qof macawista ka siibtay waa ku jirtay xamar anaga soo doosanay joogna hoosta ka fiirada aniga roofka arkayse guriga korka aragtay baa dabteeda aan ka hadalno iyo waa xamar joog iyo soo xamar yahay هذا أقول شيء هذي كلامه هذا ما تقرأ حكنا قف هذا ما تصون كواح قرأ حمدع لأنه حمر بدان كيس جو عارو كلا ما قال مش اللي سوق قال باورك أنت أقوى أيوة ما صعد ما حد عبلة كاحر وسوق قلي بحمر وينه كلا عاني وقلي خلاصينه كقطة وقالوا ما قال بدان كذا باورك راح لا ما قرأ حنا وعد عادي حافظ ديو تيجي وركورهم اللي حمر هذا كيم هذا كان بديو أصبر سايان جيت كنا جفوا هاي ولا جبت له ولا واجستا أما أبي حل أما حل بنت واحد ما حب بدش جيت جفوا هاي ولا جبت واجستا ما تقول ليه وقام كسر الوي بقال كيس كيس هذا رأي له كتير حريتين ما حير المركب جبت أنا دعوة soo kale hada qodobka labaad asoo ka hadlaya xilibanada dawladda dhexe iyo waxyaalaha uu ka hadlay hadii idin hor dhaayar idin ka siiyo xilibanada dawladda dhexe wuxuu ku sheegay inta badan inay ahaayeen taksiyele london saa darteed wuxuu dhahay london oo laga laayay taksiyele maadaama dhammaantood xilibanada ay noqdeen aan u daayay barkasoorka iyo hadalkiisa wuxuu ahaa maxaa xala haddana in la raaciyo kow baawark oo wadda hal gacan kuma jiro gobollo kale madax banaanaa jirto lix baar laba nawaaqabna oo adinka u badan weliba waxa meeshaa taxi wadi jiroo dhan kul xagga jooga ayaa hore london waxaa la waaya maqla wax taxi wado wixii xalibaanay naqday xagga shaqo doonteen iyada lafteeda marka reer london hal aada adinka u bada baash okay haddana mar labaad mar saddexaad soo dhawaad akhyaaray asoo ka hadlaya marka taliyaasha iyo gudoomiyaasha iyo sidoo kaleeto deegaanadii wixii lamid a qaabkii isku soo xulo asigoo ka hadlaayo markaasay tiya markaan u dhahay hadalo kamid ahaa hadalo igu yaabiyey sidaa darteed baa laisla dhegeysano agreement marka gobolladii laftooda dowladda mucaaradda ku yihi laakiin iyaga laftooda disagreement ka dhexayso masraacsiyihiin isma raacsan waa siyaastaan dhibka kaloo jira muxuu yahay waxaa la yidhi ciidamadi diyaasbora wada xakuta janaka meel waxaa ugu dambaysa ciidan inta hadda saraakiil oo dhan marku maxamed siyaatay hadduu yimid ciyaal yaroo daba taag la ilaaha yimid isma afiqaaniin sarkaal beelada joog isma afiqaaniin kuwa meesha joog ee ciyaalkan iyo looqida yaqiin ee shabaabka iyo waxaan iskula falgeli kareenna looma dhiibin waxaana qabiila lagu qeybiyey afarta jigoo waaweynaa maqashiin madaxweynaha ra-iisul wasaaraha guddoomiye baarlamaanka iyo guddoomiye maxkamadda sare waa inay afarta been maqlaan hataa afarta tali ciidana sida nabadsugidda booliska taliyaha usluubta taliyaha militari waa afar qabiil hadana qabiilkaa weynaa ninka waxay leeyahay hebada america jiro janana haa jira hal waa
ما يكونين واي ده لعسيك جرسي سرقة صارت عروسة بيشوف ولا معه كي غانا مرك نوع عيلك ودي جري عروس وقصوك وبرت كذي مجا إدش بليك لا بيجوا مش نوعا يا دور كذا كلمة لا لا يريد والنوع عن طريقه ما لو كان مو قليل يا دم هذا أصحاب هذا لا يلا أحبك أول كذا كلمة لا كلام وقف كل وطيه أصحاب كومودا مو إما أنت بتاعك ترى حاجة جو يسرق البلد نوع كذا حتى وقتي الكوجود أكيد ما كذي مقدر لما يلي من بعد ما تقوها بيش لها ودارك صعود على السوق لا مين خلينا خلينا خالك لو أتقلي سوى رجال برو كل جينا سكر رغيسي قدوميتك ما كنت حمر ولا قدوميتك ما جالس برا لك تطلع ورسلها واحد اسمه عاد حافظ أنت قال واحد كنت جرب باور أحبت كريم باور كلا دق عليه كسود دق واحد تقول لباجين دق ميريره ما هذا تك كان أركا تك وانتك كو أركا كون ما مولي سماهنا ما يا وقدوميتك ما دورن أنت دق ما حمر كنت على عليك ما مشي ما كلا تغالين كيف كسوق ولا أدب كأركي حكم بحي ماش مركي دكتي ماذا لكن سو عادي كسوق ولا دون رسين ماش الروك هذي أسوق على كوه الله يوم معارض كي محافظ كا وحياة لها وكأمس يعني سوق كلا تسلس وما هذا يقول رحمن بالغ رجع استا يسوق كلا دكت كده حاجة دولة حمد دولة أم بيدان تا يو أر أركتي ديسا وحوك قبة معارض محافظ من جل ودك معارض راجل محافظ جربان معارض وافر لقدر عمل إذا عليه لقي سام وبس أنت كمان قولي لك هذا كان محافظ كان شخص يدفع على سيستم الدفاع وهاي هيك كل جرا عمل لغوري ماذا عمل لغوري محمد عبد الطحول دولد عند دولد على لاتا ما هم يقلد وهاي دولد في على الهرت هاي ذا جوا دولد لا يا على هاي ذا جيه دولد لا دولد حرارش دولد في هذي كل شيء جوت دولد لا لك وين ماله مرك هرب كهرتك دولد حول الاعتماد لكن دولد حول ده شو دولد لا أنا كنتش ذلك العالم ليس ولي بروفيسور قال هذا الكيس سيبته أسوأ مركزيتي كهلا يا أرنتا يو صبر بحول بولا سمينا يو صبر كأ يو قبر ربتين إزلت الشو يو هذا الكيسة يو حي أولي جيدي يو آلتان كا بيوت سايلون قبر أترو إزدله محاد عماية واس دي لهاية هاي صالوا صالوا نفكت تمين سوق رحص إذا نور يسير تبين محاش كدي صالوا نبص صحته واس دي لهاية واس دي لهاية محاد هدو ما دي لهاية على فيسبوك وصبح أنا شد نايم أنا دي له حتى إذا ما تيجي فكرة صور كذا قال دول محويها وصور عليها أنا كذا نو كذا ما أنا قف لما شو صعو صالوا هذا إذا كمان رأي كلمة وصور لما قال ما يشاك صوت الجوتين وين هو ذا قادر إنه حين لب يضعف في الله هو أسيو كهالله إن كذا قالها يو هذا لذا وراه هاي هذا الجيش وحكيم ده دم الدولة مشاركة وكرد سو عيدن كا وحاب بدن أيو دم العقدة كينيا هذه سو لوجتو قاعد كا أسام أدينا يو واحد على كلامه طيب الحين. أذكر مشاركينا بقول دولار على سيابش. مالك سنة تبغى دولار جالو عنا. مشاركي سنة وحقوق عنا جات. كل اسم مشاركي حقه هذا. كم قلت لي أمرك. لما ور أذكر تأبدس. لما ور عايت كي يجلس أبدس. وح كلام جلنا. أنت كلو جو دتكم بيلا نعم عنا سمارة سمارة سكوا قاشنا لكن بقول كأسي سدولدو. توصل جالو قلنا توصل كي يجلس. كوا كم مشارك وين؟ سيدح بقول لي أفرت أنا تليان موجود أو هذيك أبدا كانوا وير حقوق حتى من سيدات كل إلى اللي حيت ممكن أقول حياة أصير مشاركة صلا جاتكم على كل كنا وكنا على كسوقات كنا بلا لو كنا بلا تكون كلنا ولا لا أنت كان العقد حقوق غيره أنت وصوت دراها حمرة أنت لو صوت دراها قل بي سؤال دي دوت حل هذا العاو إنك لا هل بليان يبر أدرنا ما قال لك سوق هذا ما أريد كذا تقبل لو نك ما راح ذاك نقول إلى كل كذي وحاقوا يكون تو كل عطر هو بيشي إنه هلا قهلا بمليون جوك تاع كون لو شو نوعه قال منزل إسكنا في العجلة نس نس كذا سواق عادي حتى هلا سواح بارتين هلا تم صور بينا ودفتين ليبيا كسوة تهريب لعنتنا حقيني سواجفته
دتك إلى حقين وصجرة يس والله يتكوّل التامك أو كم عصتة هدي أتى يقف كهلي أما عجب يي فيديو جينا سفلا من الحرير صاحب ده على شير جري سيأينا وفايد استان وح أسود جيني السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. halkani waa dadka channel official hadii aad tahay qof ku cusub channel kan fadlan subscribe saar la wadaag saaxiibadaadi adigoo share gareynaya sidoo kale tan ugu dhiirigeli commentiga